منهنجا پيارا پرين! اسان تنهنجي محبت ۾ ڇا ڇا نه ڪيو، ڪيڏا نه ڏک ڏٺا، دنيا جا طعنا ۽ مهڻا سٺا، اسان کي ڪيڏو ناز هيو ته تون ائين ئي راهن ۾ رولي ويندين، تون ائين ئي بي وفا ٿي ويندين، اهو اسان زندگي ۾ ڪڏهن سوچيو به نه هو. توسان ته روح جا رشتا هيا، توسان ته دلين جا رشتا هيا، توسان ته پيار ۽ محبت جا رشتا هيا، تون ائين ئي راهن ۾ رولين وين، تون ٻڌاء پرين، اسان کان ڪهڙي خطا ٿي؟ اسان ته تنهنجي خاطر هر ماڻهو جو طعنو سٺو، پر ڪڏهن به تنهنجو ساٿ نه ڇڏيو، پر ائين ئي بي وجهه پيار ڏئي پنهنجو ڪري پوء ڌار ڪري ڇڏئين. منهنجي من جا محبوب، تون ائين ئي ٻڌاء اسان کان ڪهڙي خطا ٿي؟ هي روپچند ڪمار اڄ به توسان گهاريل پل ساري ٿو، اڄ به اکين مان لڙڪ ڪري ٿا پون. اڄ به جڏهن شام ٿيندي آهي ۽ رات ٿيندي آهي، تنهنجون يادون اسان جي دل کي وڪوڙي وينديون آهن. تون ڀلي بي وفا ٿي وئين، پر اسين بي وفا نه ٿينداسين. اسان توکي دل سان چاهيو آ، توسان دل سان محبت ڪئي آ، ڪڏهن به توکي وساري نٿا سگهون. ها، ڪڏهن به توکي وساري نٿا سگهون.